شرف مندہ بنو کاک السلام علیکم شبیر امراض نا والیم نمبر 10-11 سرتاج پروڈکشن کوئٹنا طرفان پیش مسور ریکارڈنگ سرتاج اسٹوڈیو کوئٹ ریکارڈنگ انجینئر استاد باول الدین مہربان علوم میر اللہ زیری سلیکشن استاد مجبور ساجد محبوب ساغر قادر قول عید فگار ترتیب عاطف براوی حفیظ دیب سالے سیر خاص تعاون کرینو ماڈل اسپورٹ زیریان کیپٹن نذیر احمد اور وائس کیپٹن اسرار ماتاب اور خاص کر زیریان فرمائش کرینو چھنکا اجمل شاہ اور چھنکا سنان شاہ اور امجد جان اور مدثر جان کرے نن اتا بٹی اسے او بلا دن خطا بٹی اسے مجھ کرے نن اتا بٹی اسے او بلا دن خطا بٹی اسے او بلا دن خطا بٹی اسے مجھ کرے نن ایسا بٹی اسے او بلا دن خطا بٹی اسے او بلا دن خطا بٹی اسے برکنے پا کتور یا تخفا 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 بے زبان ناظرا بٹی اسے او بلا دن خطا بٹی اسے مجھ کرے نن ایسا بٹی اسے او بلا دن خطا بٹی اسے او بلا دن خطا بٹی اسے
نسل سے دا ختم کرے طوفان, نسل سے دا ختم کرے طوفان. نسل سے دا ختم کرے طوفان, نسل سے دا ختم کرے طوفان. برقی خنن کتاب اٹھی اوستے او پولا دن خطاب اٹھی اوستے, مجھ کرے نن حساب اٹھی اوستے. او پولا دن خطاب اٹھی اوستے, او پولا دن خطاب اٹھی اوستے. دو ترانہ ان کا دل, گنگا سے دو